ارباب تو جوڑ وش ئے؟ شکر اللہ۔ شکریہ۔ واجہ تو جوڑ ئے؟ ارباب شما حالا بدے، شما سک دیراں بعد آتکگے، 4 سال رند۔ ہاو، حفیظ جان، ما یکدم گھٹ بوتگیں، ما یکدم مصروف بوتگیں، ما شکارا بوتگیں۔ امرا شکار باز بیتا مئے ملکا۔ بلے۔ فی الحال موسم سیزن انی ختم بو۔ ما آتکگیں سانگا۔ اے سالا شاہین باز بیتا۔ آؤ نا۔ آؤ۔ تو سورے حالاں بدے واجہ۔ ارباب سورے حالاں؟ ارباب بلائیں گمی حالے۔ یہ، اے چون گمی حالے؟ ارباب، ارباب دشتر وفات کتا، 4 روچیں بیچارگارا۔ اڑے، اے چتو؟ جیو، ما انچو اشکوک شی تپ کلگا گپتا کشتا۔ اے بلائیں مسئلے بوتا۔ خیر بکن۔ تو مارا مارا لوگا بر، ما دستی دارے۔ پرسنامی کے دستی داراں۔ دشتار لوگا پرسنامی دستی دارے؟ جی ہاں۔ واجہ ایشاں مرچی 2 روچیں لڈتگاں کراچی شتگاں۔ ادا کس نہیں۔ ہمدانی دروگ بندگا نہ، منی خیال دروگ بندگا یاو۔ ارباب ما گیٹ حالا گریں باریں۔ برو گیٹ حالے گر بیا۔ ہمدان، اے مرد دروگ بندگا یاو۔ جی آؤ۔ ہمدان ما ترا گپے بکناں۔ ایشی ہمے زر وارتگاں، ایشی مارا بڈتا ہو، ما تو ہچ صحیح نہیں۔ جی ہاؤ، منا شک بی ایشی منی زر وارتاں۔ 14 شاہین پیسہ ایشی منی کرا برتاں۔ تو غلط کتا ساری زر داتا۔ بلے خیر بی، من چرتا لوٹاں ایشی دست پادا باندا ما اود ہمود برانی روان دیاں۔ یال نہ دیے بلے آؤ۔ اے نہ، من ایشی یال دیاں، ای پراڑی۔ نہ معلوم ایشی داب دیم منا دوست نہ بوتی، من زانتا ای پراڑی۔ اے ٹیم باپو کائیں پیدا کن گیٹ بڈائیں۔ مارا شان کشت و ایر کو۔ ایشی نا۔ اے ٹیم چی کن؟ گیٹا پچ کن، گیٹا پچ کن، منا دیست گیٹ بند کو، گیٹا پچ کن۔ ہاں ماسٹر، چے حال ہیں؟ جوڑے وشے برابر ہے۔ شیک اتکگا حفیظ؟ اے نا، ادا شیک نیاتکگاں، شیک انگو دروچ بعد شیک کہاں؟ چتو نیاتکگاں؟ شیک اتکگاں، شیک ہمدا۔ منا معلوم بیتا انی شیک اتکگاں۔ ادا کس نہیں، واللہ کس نہیں۔ شیک انی ہمدا اتکگاں، من بزاناں، شیک بزاناں۔ من انی مردمیا گو شیک اتکگاں۔ تو بلے شیکاں چون کنے؟ جاگیا منا بدنام کتا کہ شیک تئی زاماتے۔ منی چو تو زاماتے؟ تو منا بدنام کتا۔ اے چونے کارے تو اے کنے؟ گپے نہیں، پرواہ نہیں یار۔ چو تو پرواہ نہیں؟ پرواہ شیکا ملنا۔ ترا گوشی ماسٹر نسیم، ترا گوشی۔ منا بل، منا مدار۔ یقین بکن من رسوا بوگاں۔ تو بل یار، تو اے گپاں یل دے درستاں۔ من رواں شیکا ملنا، ما وتی گپاں جناں۔ کجام گپاں جنے؟ تو منا بدنام کتا، تو منا رسوا کتا اے بازارا۔ تئی پاداں گیری منی راز پاش مکن یار۔ ترا گوشی ماسٹر بدنام بوتو یار، چو مکن نا، چو مکن یار، ما بدنام بوتو، یل دے منا تروشاں۔ یل دے منا، حفیظ یل دے منا، تو منا رسوا کتا۔ بل منا، ما رواں شیکا ملنا، تو بل منا، متی چمپلاں کشاں۔ ٹھیک ہے، آ گپا مجن، شیکانی کرا آ گپا مجن نا۔ ہرچی گوشاں نہ گوشاں ترا کار تو نہیں۔ ماسٹر سیدھا بو یار، اے گپا مجن، خدا قسم۔ تو چیا پریشان ہے؟ تو منا رسوا کتا، متی گپاں جناں، دگہ ما ہچ نہ کناں۔ یل دے منا، ما رواں۔ بلی ماسٹر یار، یقین بکن گپاں بل یار۔ یل دے۔ ما وتی گپاں جناں، تو وا منا رسوا کتا۔ تو چی رسوائی؟ نسیم زاماتے، نسیم زاماتے، کئے ما زامات کتا، تو منا رسوا کتا۔ تو بنے، بنے، تو بنے، آرام کا، بنے۔ شیکا ما وتی گپا جناں۔ اے یار، ہم تچانی اتکا مارا کشتے، کی دیگر رازی مکشی، مارا بدنام مکن۔ ماسٹر نسیم جان، ہرچی گوشے بگوش، بلے آ رازا مکش، ما بدنام بی۔ آ منی کار ہے، منا چی گوشی، چی گوشگی نہیں۔ تو پراڑی کنے، مرچی من تئی کارا کناں۔ واجہ خیر ہے۔ السلام علیکم۔ سلام ورحمت اللہ۔ واجہ خیر ہے۔ خیر وشیں واجہ۔ واجہ خیر ہے۔ شیک وشے جوڑے برابر۔ شکر ہے، اللہ پاک شکر ہے۔ تو کدی کراچی ءَ واجہ اتکگے؟ ما وا کراچی ءَ وا نہ بیتگاں، ما وا ہمدے آں۔ ای وا ہنی حفیظ ءَ گو تو کراچی آئے۔ اناں ما کراچی ءَ نہ بیتگاں واجہ، اے دروگ بندی۔ ایشی ءَ گوشتہ تو کراچی ءَ شتگے، تئی گونڈو ءَ وفات کتا۔ ایشی ءَ شمئے سجیں زر وارتگاں، شمئے کرا دروگ بندگیں۔ منی گونڈو لوگ ءَ ایں۔ حفیظ تو چی کتا مئے گوما؟ اے وسر وک گوشگائیں، اے صحیح نہیں۔ ما وتی گونڈو ءَ شمارا و نہ داتا، ایشی ءَ منا سجیں بازار ءَ رسوا کتا۔ تو منی زامات نہ ئے۔ لا حول ولا قوت۔ بچا ما تو دماغ منی سک خراب کنگا ئے، ما ہچ وڑا نہ سگاں۔ زر کجا؟ تو منی کرا گپ آورتا؟ حفیظا 14 شاہین ءِ پیسہ منی کرا بورتا۔ منی کرا ایشی ہچ زر نہ آرتا۔ تو منی زامات نہ ئے۔ تو مئے گوما چیا چو دھوکا کتا؟ واجہ من دھوکا نہ کتا، اے وک گوشی، زر درست من ہمشی جندا داتگاں۔ دروگ بندی۔ بچا ادا اے گپا واجہ ترا دروگ بند کنگا۔ واجہ بیمار بوتا برتی کراچی ءَ، ما انچو اشکوک شی مرتا، نوں من چی سہی آں؟ اے پراڑے۔ تو پرچہ مئے گوما چو پراڑی کنے؟ ترا ما وتی مردم کو، تو مارا دستا دیما جنے۔ واجہ ارباب، من ترا شریں سوجے دیاں۔ اے وا پراڑے مردے حفیظ۔ او من ترا شریں سوجے دیاں۔ واجہ ارباب، ایشی جند ءَ یا جنکے است انت؟ دروگ بندی، دروگ بندی واجہ، دروگ بندی۔ منی کرا جنک نی، وک گوشگائیں۔ جنکے است انت؟ بچا من ترا حفیظ وتی برات سمجھتا۔ ما وتی سجیں ہستی تئی دستا داتا۔ ما گوشتا ہرچی بزانے تو بزان۔ باقی اے مئے واسطہ یک بلائیں عیبے۔ ما اودا سجیں جاگہ پر کتا کہ ما گوادرا سانگا روگا آں۔ باقی ما بے سانگا شت نہ کناں۔ ما ہرچ حالتا تئی جنکا گراں۔ ما وتی جنکا واجہ شمارا نہ دئیں۔ تو پرچا نہ دیئے جنکا؟ ما چرتا لوٹاں، تئی دست و پاداں بنداں، تئی جنکا زوراں رواں۔ ارباب وشے، گڑا ما روگ ءَ آں۔ اللہ شمارا دوئیناں سلامت بکن۔ او رستیں، ایشی ہمے جنک ہستیں۔ او رستیں، ایشی جنک ءَ بزیرتا۔ ما روگ ءَ آں۔ ما روگ ءَ آں، وشے۔ وشے، وشے، تو برو واجہ، تئی ہچ گناہ نہ۔ ما بزانی، حفیظ بزان۔ ترا شاباش انت، تو مئے گوما شر کو۔ تو مردم ءِ گوما چو نہ کن کہ تو مئے گوما چو کو۔ تو بلوچے ئے۔ ما واللہ نزانتا تو پراڈے۔ ارے ارباب، اے چوشیں مسئلہ ئے نہ، شمئے مسئلہ چاریں، حل بی انشاءاللہ۔ چارگے حل ءِ گپا مجن۔ تو وتی جنک ءِ گوما منا سیر نہ دم، ترا درنجاں۔ خیر بی، خیر بی واجہ۔ اندن بریں، بریں، نہ نندے، یل دے شیا۔ دست و پاداں بند، ترا محمود براں لٹ کشاں۔ یل دے بریں، رویں، ادا چی کنے نندے، شما مئے گوما دوکا کتا، بریں، رویں ہوٹل نندے۔ رویں ہوٹل ءَ بریں، رویں۔ چی کنے ادا نندے؟ شمے گوما ایشی کرا من نندے، ما ترا گوشگا ہمے فیصلہ بکن، ما ترا درنجاں براں، ما ترا درنجاں ہمود براں چرتانی گوما۔ خیر بی ارباب۔ بریں پدا، من نزانتا تو پراڈے ئے۔ چونے پراڈ؟ ترا ما وتی جوستاں کناں، یاد بکن۔ کلام ءَ جت ترا۔ من بلے نزانت کر کپتہ اے 4 سال ءَ بعد کاہاں۔ درس پدا ماس نسیم ءَ گوشت، جنکی ءَ، جنکی ءَ۔ درسیں کارانی گھر کنوکیں ماس نسیم ءِ جند ءَ۔ مرو، مرو، داشتہ انچورا انگت ءَ چاں۔ جنین سے بی بی مئے جند ءَ کشی وا۔ کئے؟ جنین تو ہمدا ئے؟ آؤ، بیا، بیا۔ تو ایشاں یلہ دے، کمبل ممبلاں یلہ دے، تو بنے، ما برباد بوتاں۔ نسیم ءَ سجیں کار گر کتاں۔ گپا گوشدار۔ بنے ددا باریں، بکن وتی شریں گپاں۔ ما بدنام و رسوا بوتاں، نسیم اتکا، ہمے ماس نسیم نئیں؟ ما پہ دروگ اربابانی کرا اے چک زامات کتگا۔ من و سرپداں، من و سرپداں، من زانت کہ تو رسوا بے، ہمشی تو رسوا بوتے نا۔ ہات، من و زانت کہ نسیم کئیت، وتی سجیں گپاں جا۔ بلے من اینچو گوشت تو ہچ مگوش، انگہ شروع ایں گپا۔ بچا، من ترا پیسرا گو مرد اے کار غلطیں کاراں اشاں مکن۔ تو گو، تو وتی گپا وتی کرا بدار، ترا گو منی کارا کار نی۔ مرچی آ انگندے تئی سرا لگتا، تو کجا حالت توکا ئے؟ آ گوشی تئی دست و پاداں بنداں، ترا چرتا لوٹاں، ترا ہمودا براں۔ تو چے گوشتا؟ نی تو من زاناں تو ننکا برباد منی دست و پاداں نہ بندی، تو گپا گوش دار نا۔ نسیم پدا، ماس نسیم منی جنک ءِ نام گپتا کہ جنکی اشاں۔ ما وتی ننکا ایشی ءَ نہ دیاں، تو زانے دل ءَ کہ من نہ دیاں۔ چون کنے؟ منا بہ بنداں برواں؟ الی ہمے جنک ءَ من نکاح دیں، چون کنے؟ زر و ما وارتاں۔ تو انچیں کار کتا کہ ترا بہ براں، تو انچیں کار کتا کہ تئی دست و پاداں بہ بنداں و ترا بہ براں۔ مرد گوشگا ایں، مرد تو سجیں پیسہ لوٹتا و وارتا مردارا۔ مرد دل سوچی، مرد ترا مزوری، تو ما با دگہ چے بکن؟ تو منا بگوش۔ بلے من و نزانت کہ عاقبت ادا کہ اوشتی نا۔ او مگری گریوگی و نلوٹی، چک زندگی سٹ بی۔ نکاح دیں بلی رواں۔ من چک ءَ وتی جنک ءَ دئیں نوں من چون کئیں؟ من وتی دست و پاداں بس کت نہ کئیں، ایشی ہمراہ بوت نہ کئیں نا۔ شریں کار تو نہ کت، منی ننک باریں اودا چون بی، ننک ءَ چونیں کجا حالت توکا کناں؟ منی ننک اشانی زبان ءَ نہ سمجھی۔ نوں چون کنے گڑا؟ زر و مال ما شما وارتاں، تو ہوں وارتاں گوں۔ تو نہ وارتاں، تو ہوں وارتاں گوں۔ من نگو پراڑی بکن، دگرانی زراں بور، پدا وتی چکا ہمائی ءَ را بدے کہ من زر ورگ وش، تو گوں منی واسطہ پلان میک اپ و پلان سرکی چون؟ جنک ءَ نوں دئیں، دگہ راہے و نئیں، زیادہ گریوکائی نہ کنے نوں۔ من و زانت کہ تو وتی دیما موشی ئے، گوشت مرد مکن، حفیظ کارا مکن، غلطیں۔ گوشے تو وتی گپا وتی کرا بدار۔ نی آئیں نوکے اوشتا نا، آ ارباب دھمکی دیگائیں۔ نی چیا منی کرا کائے؟ پریات و زاری کنے کہ چکا وتی بدے، ہچ مگوش، مگری، واو زاری مکن۔ نیش تو شر ئے نا؟ من زاناں، منی دل کہ بونیں، تئی دل ہم بونیں۔ اے بچکی ما راستیں، درچکاں بے آپ نہ داں۔ گاڑی گونی تری ایدما دیما۔ ایشاں ایں۔ ابا۔ بگوش میچو۔ ہاں بدے۔ حال خیر ایں ابا؟ ماسٹر نسیم وتی دیم سیاہ کو اتکا عربانی کرا نام گپتا کہ شمارا حفیظ پلتا، چو کتا، ہا کتا، کاری گھر کتا۔ ابا من ترا چی گوشت؟ من ترا ہما روچا گوشت، اے توکی بیتی گٹا بی۔ تو بلے نہ سمجھت۔ مرچی ایشی گندے، توکی تی گٹا بوت یا انا؟ بلے گپا گوش دار، زر کیا وارتگاں؟ ما و شما وارتگاں۔ ٹھیک ہے نا؟ نسیم ہرچی گو کہ ایشی جنین چکی جنکی ہستیں، چون کنے؟ من دئینی عرباں گوں نکاح دیں، چون کنے؟ اے شتگاں، ایشاں زار کتا، اے ہوٹل شتگاں۔ ارے کیا زوراں کاہاں اینو؟ نو چی کنے گڑا آخری فیصلہ؟ من تی گوارا دئیں نو، چون کنے نو؟ گوہارا دئے؟ ہاؤ۔ ابا، منی باری ءَ ترا توری بدرنجاں، من نہ مناں اے چیزا۔ تو ابا بے من۔ نہ، من نہ مناں ابا۔ تو اے وڑ مکن نا، سرپد بو نا۔ ابا من ترا گوشت تو سرپد بلے چیا نہ بوتے؟ من ترا گوشت بچار کارا بکن۔ تو گپ نہ زو۔ من دعا وارتگاں، زر ما شما وارتگاں، نوں چونی کنے نا؟ برے برے لوگا گڑا گپ کنے۔ واجہ گپ بجن، مئے بارہ سک گپ بجن۔ کئے شما گیٹ سرا زرتا؟ بیا واجہ، بیا۔ ابا ہمدے؟ آؤ ابا ہمدے۔ بس شر برے۔ بیا اے پترے، پترے۔ توار کن ابا، توار کن۔ لوگا ایں۔ برو توار کن۔ بگو عبدالرحمن اتکا ہو۔ سر۔ ادا کے؟ آؤ۔ شر بل کیتے۔ سلام علیکم۔ وعلیکم سلام جی، واجہ جوڑ ئے، ڈاڈ ئے، شر جوڑ ئے۔ چون ئے، ڈاڈ ئے، خیر ایں؟ طبیعت وش ایں؟ واجہ دے خیر وش ایں۔ الحمدللہ، شکر اللہ، واجہ تو وش ئے؟ بیٹا وش جوڑ ئے۔ واجہ، اے مردم اتکگاں منی گورا۔ جیو۔ تو اے مردمانی گوما یک وعدہ و یک معاہدہ کتا؟ بلے واجہ۔ من نزاناں اے مردم چی گوشگا انت و تو چی گوشے۔ ہنچو گوشاں کہ تو شیکان لوٹتا و شیکانی زر و پیسہ برتگاں کہ ما شمارا جاگہے ٹہینن و زامات کناں۔ اے شیک شتگاں و گوشی پدا اتکگاں۔ جیو۔ مرچی منی گورا اتکگاں۔ تو وتی گپاں بجاں، اے شیک ہمے وڑا گوشگاں، ہمے وڑیں یا اناں؟ واجہ، گپ ایش انت کہ ترا نوں ہارتگیں گپ ہمے وڑا ایں نا۔ ما شتوں زامات کو، اے مردماں گوں ما و اے پدا وسر و بجتگاں۔ ماسٹر نسیم نا۔ پدا زی اتکا عرباناں گوشتگیں ما شمارا نہ زرتا۔ ایشانی واجہ زر ما وارتگاں۔ بلے واجہ، تو ماسٹر ءَ را اے حال گپتا کہ ما عرب تئی زامات کتا، اگاں اناں نوکی حال گپتا؟ ما واجہ ماسٹر کو شریں پدا وسر و بجتا۔ نون چے پیسلہ کنے گڑا مردمانی گوما؟ پیسلہ واجہ ہچ نے، ہرچی کہ زرے ما وارتا، ہرچی کہ بچتا ما ترتیبی کئیں۔ واجہ مارا جنک لوٹی۔ مارا اے مردا دھوکہ داتا۔ ما انچو زر داتا، مارا جنک بداں۔ نی، تو برداشت کن، تئی زراں ما وڑ کنیں، ترا ما دئیں۔ واجہ مارا زر درکار نیاں، ما وتی سانگے و رشتہ واسطہ پیسہ داتگاں۔ او واجہ اشیں دیما ایں حفیظ جان، ایشاں مارا سک رد دا۔ ایشاں منی زر و مال وارتاں۔ او نی منی پیسلہ ہمشی، من ہمشی جند جنکا گراں۔ مئے کرا دھوکہ بازی بلائیں گناہے۔ ما وتی جنک و ٹائینتا جاگی، من ایشی چون داتی کئیں؟ اے ہم گپے نہ نا، تو جنک چست کتا ڈے کیئر داتا، اے بلوچی دودے ہم نہیں۔ چست بکنے زر لالچ ڈے کیئر بدیے۔ نگبا سر، تو پیسرا ماسٹر پکا بکتے، پدا بیت کے مردمان بگوشتے۔ نہ، مارا دھوکہ مہ داتینے۔ جی ہو، دھوکہ مہ مارا داتیں۔ پرچہ دھوکہ داتے؟ نوں واجہ مستر و کستر تو ئے، تو چے پیسلہ کنے؟ شما چش کنے، شما ماسٹر لوٹائینے۔ ماسٹر لوٹائینے واجہ؟ جی ہو۔ ماسٹر گپاں چاریں کہ ماسٹر، تو ماسٹر زر داتگاں؟ من واجہ ماسٹر ہچ نہ داتا، من درس وا وارتگاں۔ تو واجہ اے حسابا گڑا مردمانی گوما دھوکہ بازی کتا۔ نوں ایشیں کہ واجہ مئے لوگا اتکگاں۔ اول ایشیں کہ وتی جنکا شیکارا بدے۔ اگاں وتی جنک ء شیکا نہ دے، شیکارا 100 بن مچ بدے۔ واجہ منی کرا 100 بن کجیں؟ من وا عذاب اوں۔ ابا، 100 بن مچ بدے۔ من 100 بن مچ کجا کاری؟ شتر بتر ہمیشی گوارا بدے وتیا نا۔ انا ابا، من خاموش، خاموش، خاموش۔ بچہ اے وتی گوہارا نہ داں، ترا 100 بن مچ نہیں۔ چار بیٹا مسئلہ ہمدا کٹھے نے۔ ہنو اے شیکاں اتکگاں، شیکانی کرا زر و پیسہ سک بازیں۔ اگاں باندا اے تئی پتارا دگہ مردمے دستا ببرائیننت و بجنائیننت و بکشاریننت، گپ حق نبی واجہ۔ زر اشانی کرا مچیں، تانا و کیس و مسئلہ یا دے گپ سر مبی۔ بہتر ہمیشیں شما وتی گہارا شیکارا بدیے، شمئے گہار ہم آباد بی۔ مسئلہ یا دیما مبرے۔ بیمان، من چو بیمان۔ من تو غریبیں مردمے نوں چون کنے؟ لاپ بے، ترابا ڈنی ملکاں، پتابا۔ شریں گپے کہ ابا ء جتا گڑا من نہ ترینانی۔ ما برین نے، ما وعدہ ہوں کتا اشانی گوما۔ تو واجہ دستاں گر، شمئے مسئلہ حل بوت۔ واجہ بس ٹھیک ایں، تو گپے جتا۔ شریں واجہ، اے دگہ وتی کار باراں شیک کدی بگیشینی؟ شیک شپی نکاح بکن بس۔ شریں واجہ، مہربانی، مہربانی۔ ہمدان جان، مرچی شپ تی نکاح ایں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شریں واجہ، ما ترا اجازت کنیں۔ شریں واجہ۔